السلام علیکم بیننده های عزیز تلویزیون ولایت سوخت. برنامه نظر به آینه است که طریق تلویزیون ولایت سوخت تماشا کرده استادید. موضوع برنامه امروزه ما به فرهنگ لباسپوشی بخشیده می شود. با این مقصد ما در همکاری با کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در ولایت سوخت تصمیم گرفتیم اطراف موضوع صحبت آراسته باشیم. باعث افتخار و سربلندی هر یکی ما است که امروز نوروز تاجیکان نوروز جهانی گردید. محض با تشبس‌های پیوسته اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان امروز نوروز عالم‌افروز در سراسر آن کشورهایی که به نوروز ربط دارند جشن گرفته می شود. وابسته به نوروز جهانی امروز در تمام تشکیلات و مؤسسه‌ها چاره‌بینی‌های گوناگون گذرانده شده ایستاده است. از جمله یکی از تدبیرهایی که محض در عرفه نوروز برگزار می‌گردد این عکسی تاجیکانه میپوشیم است و امروز ما تصمیم گرفتیم برنامه را به همین یک چاره‌بینی که امروز تاجیکانه میپوشیم نام گرفته است بخشیده باشیم. بیننده های عزیز برنامه را آغاز میکنیم، ما را همراهی نمایید. ما امروز در برنامه اعضایان فعال حزب خلق دموکراتی تاجیکستان را از تمام شهر و نواحی ولایت دعوت نمودیم تا که اطراف موضوع امروزه ما تاجیکان میپوشیم صحبت آراسته باشیم. خب نخست معلم من میخواستم اندیشه های شما را اطراف رسالت لباس ملی، فرهنگ لباس ملی شنیده باشم که امروز آن را چگونه شرح داده میتوانید؟ سلامت باشید. بسیار شادم و سرفراز از آن هستم که امروز موضوع خیلی خردمندانه آینده آفر و آینده سازی حکومت جمهوری تاجیکستان با راهبری اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان را که در جلسه 13 کمیته بین حکومتی در مورد حفظ یادگاری ها، حفظ عنعنه های نیاکان گذشتگانمان که در یکی از شهرهای خیلی مشهوری پورت لیسی ماوریکی دو عنعنه هنری مردمی ما چکن و هنری گلدوزی مقامی بین المللی کسب نمود در حاشیه همین برنامه استراتژی حکومت جمهوری تاجیکستان در مورد بزرگداشت احترامی ملی و از بین رفتن بیگانه پرستی و منزلت و مقام لباس ملی تاجیکانه را در سطح بلند گذاشتن، آن را تجدید نظر کردن. امروز تلویزیون سوخت یک برنامه خیلی جالب و مؤثر را راه اندازی کرده است. سپاس و مینتداری همه مادران، بانوان و آن گل دخترانی که امروز با پوشیدن تاجیکانه لباس ملی خویش فرهنگ آریا نژاد ما را، خاصه فرهنگ تاجیکانه را به جهان متمدن معرفی نماید. امروز ما جمع آمدیم همین یک دستگیری، همین یک تشبوسی بی‌نظیر، خردمندانه، خودآگاهانه، میهن پرورانه صدر کشور محترم امامعلی رحمان است که امروز گلدختران، مادران مهربان، کدبانوهای عزیز ما سعادتمندترین نفرانی می باشند که در دوران صاحب استقلالی کشور، در دورانی که فیض و برکات استقلالیت در همه جبهه ها دیده می شود، امروز عمر به سر می برند. چکامه های بهار نازنین به گوش ما رسید، ما بوی معطر بهار را به مشام رسانیدیم. ببینید عکس ها نه تنها در خوجند باستان بلکه در ولایت سوخت و در سر تا سر جمهوری تاجیکستان باز یک عکس را وارد کردند که امروز
قابل دستگیری است، زیرا در حاشیه انمی عکس تاجیکانه میپوشیم. باز عکسی احیاگری لباس ملی زنان و بانوان تاجیک امروز راه اندازی گردید و بدین وسیله وقتی به شبکه‌های اجتماعی وارد میشویم ببینید عکس تاجیکانه میپوشیم رو در مورد بلند برداشتنی حسی احترام به لباس ملی مطرح کرده ایستادن و با لباس‌های خیلی زیبا شینم که سراسر پر از گل، پر از محبت، پر از مهر، پر از رنگارنگی زندگی امروزه ما محسوب می‌یابد روی کار آورده ایستادن. همه این تشبس‌ها، همه این چاره‌بینی‌های فرهنگی هدفش یک است: ما باید زنان، بانوان، مادرانی با سعادت جمهوری تاجیکستان صاحب استقلال دنیوی یگانه و دموکراتی و آزاد باید در مطرح در مورد معرفی لباس ملی باید دست بالا باشیم. البته حسی بلندی وطنداری، افتخار از دولت و ملت، افتخار از فرهنگ، از تاریخ، از عرف و عادت البته از اویله سرچشمه میگیرد و ما مادران در اویله به فرزندان خود برای بیدار کردن انمین حسیات بلند افتخار وطنداری کوشش میکنیم، زمینه میگذاریم و من میخواستم اندیشه شما رو پرسیده باشم که امروز اویله چگونه میتواند برای تربیه یک نسل آینده ساز موقع خود را داشته باشد. باعث خوشنودی و سرفرازی است که طی سالهای اخیر طبق دستور و هدایت‌های خردمندانه اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، رئیس معظم حزب خلقی دموکراتی تاجیکستان، پرزیدنت کشور محترم امامعلی رحمان، ترغیب و تشویق لباس ملی، احیای هنرهای مردمی خیلی زیاد گردیده ایستاده است. البته خیلی که ما می‌دانیم تربیه از عائله آغاز می‌گردد و امروز ما بانوان وظیفه‌دار هستیم که برای تربیه زیبایی پرستی، خودشناسی، خودآگاهی و تندرستی فرزندانمان سهمگزار باشیم. رعایت فرهنگ لباس ملی نیز از عائله سرچشمه میگیرد. البته باید برای این مادر پیش از همه باید به فرزندان خود نمونه عبرت باشد. زیاده از یک ماه در ناحیه باباجان غفورов نیز عکسی تاجیکانه میپوشیم رفته ایستاده است. این عکس نیز یک نمود ترغیب و تشویق لباس ملی، ترغیب و تشویق فرهنگ ملی، احیای هنرهای مردمی می باشد که این نیز برای تربیه نسل جوان یک زمینه میگذارد و من باوری دارم که امروز مردم تاجیک مخصوصاً بانوان و زنان اوید در روحی و تندرستی و خویشتن‌شناسی تربیت نمودن فرزندان خود سهمگزار می باشند و برای احیای هنرهای مردمی همه چاره‌های و تدبیرهای ضروری را می اندیشند. باعث افتخار و شرفمندی ماست که در این ایام بهارانه و نوروزی برگزاری چاره‌بینی‌های تنتنوی و احیای هنرهای مردمی و ارجگذاری به لباس و فرهنگ ملی خیلی زیاد به عنعنه در آمده ایستاده است و اکسیه‌های تاجیکانه میپوشیم در سراسر کشور ادامه دارد. وقتی خود یک زنی تاجیک را با لباس ملی میبینیم دل کس را شادی و فرح فرا میگیرد و از همون لباس زیبا یعنی فرهنگ قدیمه تاجیکان هویدا میگردد. با ابتکار اساسگزار صلح و وحدت ملی، پیشوای معظم ملت جناب عالی محترم امامعلی رحمان، ارجگذاری و فرهنگ و تمدن ملی تاجیکان در این روزها خیلی بلند نمایان می‌گردد و ما افتخار می‌نماییم که با چنین لباس‌های زیبا و شینم در چاره‌بینی‌ها در کارگاه حضور می‌آوریم و در این مورد شاعری خلقی تاجیکستان شاعری شیرین کلام فرزانه فرمودند: بهار آمد که اطلس پوش باشیم، چمن اندر چمن گلجوش باشیم، چنین بی چهچهی را طایر عشق نمی بخشد چرا خاموش باشیم.
بگذار لباس ملی تاجیکان همیشه پاینده باشد و ما دوام دهندگان میراث نیاگان هستیم. باید لباس ملی خود را ارج گذاریم، پاس داریم و همیشه به بر نماییم. با غرور افتخار بلند ملی لباس خود را، لباس تاجیکی خود را به جهانیان معرفی کرده باشیم. زیرا امروز تاجیکستان عزیز نیاز به ما جوان دختران، جوانان باننگ و ناموس دارد و باید که برای پیشرفت جمهوری تاجیکستان کمری همت بسته در پیشرفت و رشد و نمو آن سهمی باسزای خود را گذاشته باشیم. شما همچون یک جوانی دوران صاحب استقلال، جوانی که افتخار از وطن و وطنداری دارید، برای ترغیب و تشویق لباس ملی شخصا خودتان کدام اقدام ها رو پیش گرفتید؟ مثلا بغیر از آن که در عرفای عید و ایام لباس ملی رو به بر میکنید، باید ما باز چی کارها رو انجام دهیم که امروز لباس ملی ما به جهانیان معرفی‌گر باشد و بیگانه پرستی را از بین جوانان برداشته تواند؟ درست قید کردید. گذراندن اکسیه های تاجیکانه میپوشیم مخصوصا برای در قلب جوانان، اساسا جوان دختران بیدار کردنی غرور ملی، پاس داشتنی ارزش های فرهنگی و روی آوردن به ارزش های ملی تاجیکانه می باشد و غیر از آن که ما مثلا لباس های تاجیکی را به بر می نماییم و افتخار می نماییم، باید که در قلب دیگر همسالان خود پاس داشتنی ارزش های ملی، دوست داشتنی وطن و خدمت کردن به جامعه و همین رسالت های نیک انسانی را باید که ترغیب نماییم. بنده که در سمت ایجاد هستم، در همچون سرمحریر روزنامه فعالیت میبرم، حرکت میکنم که مقاله های وابسته به ارجگذاری به ارزش های ملی فرهنگ تاجیکانه را بسیارتر ترغیب و تشویق نمایم که برای باز هم بلند برداشتنی غرور ملی جوان دختران و هم پاس داشتنی ارزش های ملی، دوست داشتنی لباس ملی مساعدت نموده باشد. البته لباس ملی یک جزء فرهنگی ملت عزیز ما به حساب می رود و ما بسیار خوشحال از آن هستیم که در سر تا سر مملکت شروع از 1 مارت سال روان زنان و بانوان عزیز ما، گلدخترکان زیبا لباس‌های ملی ادانه را به بر میکنند و این از آن شهادت میدهد که ملت عزیز ما تاجیکستان صاحب استقلال و گلبدامان با لباس ملی خود، با پاس داشتن رسم و آیین گذشتگان که تا به امروز آمده رسیده است و ما که دوام دهندگان آن به حساب می رویم، کوشش می نماییم که با بر نمودن لباس ملی و روی آوردن به فرهنگ بیگانه در دل جوانان، در دل نسل آینده و همسالان خودمان حس بلند وطندوستی و وطنداری، ترغیب غایه های ملی را جای داده باشیم. وقتی که ما خود لباس ملی را به بر میکنیم، یک نفر خردتر از ما خردسالکان میبینند یا همسالان ما میبینند، بسیار به آنها پسند می آید. لباسی که ما به بر کردیم برایشان پسند می آید و آنها نیز می خواهند لباس ملی را به بر کنند و ما همین گونه می توانیم در دل هر یک نفر جوان دختران حس بلندی وطندوستی را جای داده باشیم و کوشش می نماییم که چون آموزگار هستیم به خوانندگان خود، به شاگردانمان، برای آن که از فرهنگ بیگانه دور باشند و روی به لباس های ملی تاجیکی بیارند مصلحت ها دهیم و همچنین کارهای ترغیباتی و تشویقاتی به بر نمودن لباس های ملی تاجیکانه، گذراندن اکسیه های ترغیباتی در مؤسسه ها در حدود شهر و نواحی خود و این یکی از راه های اساسی کلیدی به حساب می رود که نسل امروزی ما از آن می بیند، می آموزد، خودش هم می خواهد که به آن پیروی کند و همین گونه ما می توانیم حس بلند ملی را در ضمیر آنها جای داده باشیم.
пешвои муаззами миллат, асосгузори сулҳу ваҳдати миллӣ, президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалираҳмон дар ҳар баромадҳояшон барои рушди ин ё он самт диққати ҷиддӣ медиҳанд ва имрӯз хосатан таваҷҷӯҳи пешвои муаззами миллат ба яке аз самтҳои калидӣ ин ба соҳаи маориф нигаронида шудааст ва маҳз дар самти маориф рӯй овардани пешвои муаззами миллат далолат аз он аст ки он кас метавонанд дурбинона барои таълиму тарбияи насли ояндасоз замина гузошта тавонанд ва дастурҳои мушаххасро низ саривақтӣ дода бошанд. Ман мехостам бо номояндагӣ аз самти маориф имрӯз бобати мавзӯи имрӯза фарҳанги либоспӯшӣ, яъне дар акси тоҷикона мепӯшем, андешаҳои шуморо шунида бошам. Чӣ медиҳад ба ҳамин чиз? шукрона аз он мекунам ки тоҷикамо дар тоҷикистони беҳишт осо саргаи обҳои мусаффо ки онро марди оқилу доно дурандешу хиратманд мисли пешвои муаззами миллат роҳбарӣ мекунанд умр ба сар мебаранд. чӣ хеле ки ба ҳамагон маълум аст, ҳанӯз аз рӯзҳои аввали ба арсаи ҳокимият қадам гузоштани пешвои муаззами миллат таваҷҷӯҳи хосаи он кас ба самти маориф хело назаррас аст. ин ҳама ғамхориҳо, таваҷҷӯҳи бепоёни пешвои муаззами миллат мо маорифчиён, омӯзгоронро водор месозад ки пайваста барои баланд бардоштани сатҳу сифати дониши хонандагон, тарғиби фарҳанги миллӣ, арзишҳои миллӣ, албатта ки либоси миллӣ тарбия намуда бошем. ва дигар ҳамин аст ки баландбардоштани мақому манзилати зан дар сиёсат имрӯз мо бо унвони тоҷикро боз ҳам рӯҳбаланд аз он месозад ки имрӯз дар тамоми самтҳо, дар тамоми мақомотҳо баробари мардҳо, дар паҳлӯи мардҳо занони пешсафу пешқадам фаъолият мебаранд барои пешбурди тоҷикистони ҷоноҷони мо саҳми арзандаи хешро гузошта истоданд. имрӯза мавзӯи мо ки вобаста шудааст ба тарғиби либоси миллӣ тоҷикона мепӯшем, ҳамасола мавсими киштукори бобои деҳқон оғоз мегардад. албатта ки баъд аз гарм шудани табиат, бедор шудани табиат, албатта модарзанҳо бо унвон бисёртар либосҳои миллии тоҷикона, атласу адрас, чаканро ба бар мекунанд. ва ҳамасола дар муассисаи мо, на танҳо дар муассисаи мо, дар тамоми муассисаҳои боварӣ дорам ҷумҳурии амон пеш аз рӯзҳои иди бо унвон як чорабинӣ ба анъана, ҳукми анъана даромадааст ки кани духтарҳо ном гирифтааст. ва албатта ки хонандагони синфи 10-11 ба ин бениҳоят тайёрӣ, омодагӣ хело ҷиддӣ мебинанд. пеш аз ҳама бо анамин либосҳои зебои анъанаҳои миллии тоҷикона, атласу адрасу чакан, либосҳои шинаму зебо медӯзонанд. албатта ки чорабинӣ бо маърази тамошо гузоштани либоси миллии тоҷикона, хӯрокҳои миллӣ, ҳунарҳои миллӣ, албатта пешкаши маъмурияти муассиса гардонида мешавад ки албатта аз ин мо хурсанд ҳастем, зеро ки вазифаи мо омӯзгорон пеш аз ҳама дар вуҷуди насли наврас бедор намудани ҳисси ватандӯстӣ, ватандорӣ, худшиносиву таҳаммулгарӣ, инчунин софдилонаву содиқона дӯст доштани ватан, хизмат намудан ба ватан модар мебошад. дар анами чорабинии шумо маълима, албатта баробари он ки озмуни кани духтарҳо баргузор мегардад, гумон мекунам ки бенамоиши либоси миллӣ он ҷараён намегирад. ҳамин тавр аст? албатта чуноне ки тарроҳон либоси омодакардаи худро тариқи моделҳо нишон медиҳанд, яъне аз оинаҳои нилгун мебинем, дар муассиса низ айнан ҳамин рӯйкор меояд. албатта тамоми духтарҳо ҳама хел зебо либосҳошон ба худ шинаму зебо аст ки албатта мисли анамин ки оини нилгун ба онҳоро нишон медода бошад, ба саҳна мебароянд, албатта сурудҳои зебо мехонанд, рақсҳои зебо мекунанд. албатта ки мо тамошобинон хело ба ваҷн меоим, боз ҳам меҳру муҳаббати мо ба либоси анамин ягонамон, либоси миллии атласу адрасамон дучанд мешавад. пешвои муаззами миллат тоҷикистонро беҳишти рӯи замин мегӯянд ва ин ҳақ аст дуруст, зеро ки имрӯз анамин гумон мекунам либосҳои миллии мо таҷассумгари рангу бори тоҷикистони азиз аст. ин яъне ки 7 ранги тоҷикистони азиз аст ки имрӯз
ҳар як рангҳои тирукамон дар либоси мо таҷассумгар аст ва ҳунармандони мо, тарроҳони мо бо як маҳорати хеле хоса онро ҳамин хел таҳрезӣ мекунанд ки он дидаҳоро, чашмҳоро оромӣ мебахшад. Ман мехостам атрофи анҳамин мавзӯи андешаҳои шуморо шунида бошам ки имрӯз вақте ки ҳар як духтари тоҷик, зани тоҷик, бонуи тоҷик, модари тоҷик либоси миллиро ба бар мекунад бо як ифтихори баланди ватандорӣ ва аз он ки либоси миллиро ба бар мекунад, аввалан ки худаш хурсанд мешавад. Баъд атрофиёнро барои омӯхтани зебоипарастӣ ҳидоят мекунад. Чӣ андеша доред? халқи тоҷик ки зиёда аз 6000 сол ҳаст, албатта бо тараққиёту бо анамин тамаддун либоси занонаи тоҷикона ҳам равнақу ривоҷ ёфта истодааст ва алхусус анамин либосе ки бисёр барои занҳои мо мақбул аст, ин либоси атлас аст. анамин матои атлас рангу бори ба худ хос дорад ва тамом ба фикр мекунам ки анамин табиати моро дар ҳамун атласбофони мо чӣ мекунанд, таҷассум мекунанд. На танҳо дар атлас, дар анамин гулдӯзиҳо, дар чакан, дар гулдӯзӣ бошад, бови хоси худро дорад. анамунро бештар таҷассум карда бо таъхиёлоти худро истифода бурда ва намун тарҳон бештар ҳунари худро равнақ дод истодаанд. эълон гаштани соли ҳунармандӣ як таҳкон дод ки чандин намунаи намунаи ҳунармандие ки аз байн рафта истода буданд аз нав эҳё гаштанд ва ин ҳам бевосита барои мо занҳо як пешрафтӣ аст ва анамин эҳё гаштани як чанд намуд ҳунармандӣ боз ҳам ба либоси атлас даровардани ҳар хел элементҳош аст, анаминҳо даровардан нусхабандӣ кардан зебо, боз ҳам зебо шуда истодааст. анамин худаш тоҷикистони азизи мо мегӯем ки ҷаннати рӯи дунё аст ва анамин хел табиате ки мо дорем фикр мекунам ки дар ҳеҷ ҷо нест аст, чунки мо ҳам ба хориҷа сафар карда будем. Тоҷикистони мо зеботарин кишвар аст. бонувонаш аз ҳама зеботарин занҳо ҳастанд, хушбахттарин занҳо ҳастанд ки дар чунин як давлати ободу осуда ва ором умр ба сар мебаранд ва тарғибгару ташвиқгари либоси миллӣ ҳастанд, таъриху тамаддуни хеш ҳастанд. маълума шумо бевосита бо оилаҳои ҷавон ҳамкорӣ мекунед, дар кумитаҳо корҳои тарғиботиву ташвиқотӣ мебаред. алахусус дар анамин рӯзҳои ҷашн гирифтани наврӯзи ҷаҳонӣ анъанаҳои миллии тоҷикони мо бори дигар боз ҳам бештар ба назар мерасад. имрӯз бо чӣ кор машғул ҳастед? фикр мекунам ки зимистон тӯлонӣ мегузарад. вақте ки табиат бедор мешавад, кори мо занҳо ҳам бештар мешавад. ҳама сола ин ба мо ҳукми анъана даромадааст ки аз ҳамин моҳи март сар карда чорбиниҳо мо оғоз мегардад. алхусус аз ҳамин чорбинии занҳо оғоз гашта боз маънаи чорбиниҳои наврӯзӣ мешавад ки бо пухтани суманак анъанаҳое ки мо анъанаҳои ниёгони худро мо ба ҳамин чорбини идона мегузорем. алхусус ҳафсину ҳафшинро, дастархони идона ва таомҳои миллиро занҳои мо мепазанд ва ҳар як зан мехоҳад дар ҳамин чорбиниҳо маҳорати худро нишон диҳад. албатта хоҳ тарроҳ бошад, хоҳ пазанда бошад, анҳамин маҳалла мо сарҷам мешавем ва ин як хурсандист, як ид аст ва дидорбинии ҳамсоягон, аҳлигии ҳамсоягонро нишон медиҳад ва ҳамаи ҳамин 22 маҳаллае ки мо дорем дар шаҳри хуҷанд умуман гӯем серкор ҳастанд. бо ибтикори кумитаи кор бо занон ва оилаи ҷумҳурии тоҷикистон имрӯзҳо аз 1 март сар карда боз як акция намоиши ҳунарҳои мардумӣ рӯи кор омадааст ва ҳадафи ин аксияи ба марзи тамошо гузоштани ҳунарҳои мардумӣ аз он иборат аст ки мо беҳтару бештар аз фарҳанги кӯҳанбунёди хеш огаҳии комил дошта бошем ки як рукни асосии худшиносии миллат маҳсуб меёбад. ва инҷо андешаи замирахон дар мавриди рангубори чакан, атлас ва адрас гуфта гузаштанд
من کاملتر کردن میخواهم. من ببینید وقتی که خودی اطلسی در بر کرده زمرخون به نگاه میکنیم رنگ زرد بیشتر است. بله. رنگ زرد تمثالی خورشید است. بله. تمثال آفتاب است که برای همه مردم دنیا یک خیل چی میدهد، شرشره پوشی میکند، گرمی نور میدهد. خود را میدهد، گرمی خیش را میدهد. و انا همین خرد ازلی ای خلق تاجیک، خلق آریا نژاد میگوییم. حتی نه تنها در کتاب های فردوسی و مولوی روم و اینجا آمدن استاد لایق و فرزانه بانو مومن قناعت، بلکه در دست ماهری گلدختران ما، هنرمندان ما چی خود را یافته است، معنای خود را یافته است. هنرمند تاجیک، زنی تاجیک، هنرمند زنی تاجیک توانست انا همین یک خصوصیت یا ویژگی عائله سرفرزند بودن عائله تاجیک را حتی در گلدوزی خیش کار کرده تواند انعکاس کرده تواند با دانه های انار. و گمانم غالب است که هر یک نقشه که در چکن، در اطلس و در کرته هایی که ما میپیشیم این گواهی آن است که ما زندگی شایسته، زندگی با سعادت را از سر میگذرانیم. زیرا تیر و کمانی که اینجا شما گفتید، تیر و کمان پس از باران، پس از بسیار یک بارانگری های زیاد تیر و کمان میبرد. این تمثال تیر و کمان تمثال آسمانی صاف، آسمانی بیغش است که این هم یک تیر و کمان در لباس ها نقش میگذارد. این باری دیگر از آن شهادت میدهد که همیشه به گفتی پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در همه دور و زمان نیکی بر بدی غالب می آید. همیشه خیرخواه، همیشه نکو خصال، همیشه نکو کار باید باشیم. و ما از همین نقش ها ما را به زندگی شایسته، به زندگی با سعادت، به زندگی خردمندانه و آینده ساز روانه می سازد. سلام باشید. تاجیکان یکی از ملت‌های قدیمی و صاحب فرهنگ آسیای میانه بوده. با فرهنگ بای و غنی‌اشان در مقیاس جهان شناخته شدند. ما باید عنعنه‌های نیاگان خود را ادامه دهیم. به طرز لباسپوشی ملی اعتبار دهیم. شناسنامه ملت این فرهنگ و عرف و عادت می باشد. ما در عکس تاجیکان می پوشیم، فعالانه اشتراک نموده، کارمندان همه روزه در تن با لباس ملی تاجیکانه اطلس، ادرس، چکن به بر می گیرند. در ماده 18 سرخط 5 قانون جمهوری تاجیکستان درباره تنظیم جشن و مراسم ها در جمهوری تاجیکستان آماده است. هر یک شهروند و شخصان حقوقی جمهوری تاجیکستان باید بر رکنهای فرهنگ ملی، این از جمله زبان دولتی، پوشیدن لباسهای ملی رعایت نمایند. ما به فرهنگ بیگانه نیاز نداریم و در این ماده گفته شده است که ترغیب، واردات و فروش لباسهای با فرهنگ ملی ما بیگانه و پوشیدن آن در جایهای جمعیتی منع کرده شده است. از این لحاظ من افتخار میکنم که ما تاجیکان، تاجیکستانیم و در کشور بهشت آسای تاجیکستان زندگی و کار و فعالیت میبریم و لباسهای ملی تاجیکانه خود را داریم که مثل بهار زیبای و نازنین است. یکی گوید که از بام جهانم، دیگر گوید که زی ختلان مکانم. زی من پرسن تو کیستی و از کجایی، بگویم تاجیکم، تاجیک زبانم. آفرین. من بسیار خرسندم که بهار اومد. همه زنها کرته های اطلس به همه سن و سال موافق اطلس ها هستند. زیبنده، خوشروی. نبیری من 6 ساله
6 ساله نبیرچم اون گفت که آچه جان من دیگر توی فاتح نمیپوشم من با کرتی اطلس دختید خرسان شدم وقتی که از تلویزیون‌ها میبینیم کرت‌های همون و کودک ها ویم 6 ساله 8 ساله ها ویم میدوزن طراحا هم به من آرزو میکنم که همه زن ها با همه سین و سال موافق اطلسامو هست ادرسامو هست چکنامو هست من آرزو میکنم که انمون نبیرچم آرزوش برسانمو یگان تا کرتی اطلسی خوشرو توفه کنید. معلم سابقه دار هستید. چند نمودی نامگاه اطلس رو شما اینجا نامبر کرده میتوانید؟ اطلس وقتی که ما جوان بودیم اطلس های نماشون بود، اطلسی زرد بود، اطلسی میشگانه بود، اطلسی سیاهی سفید بود، تیر و کمان بود اطلس ها جدای هم زیبنده بود. الوچه، شاهی پشتی، گلی نار. ما وقتی که عروس شدگی بودیم البته هر یک در سن سال ما عروس میشد شوی پشتی البته میپوشیدن و جدا هم و هم زیبنده بود جدای هم کمتر همین ترغیب و تشویق لباس از بین رفته بود ولی امروز باعث افتخار ما است که با تشبث پیشوای معظم ملت بار دیگر ساحه هنرمندی رشد کرد هنرمندان دستگیری یافتند و هنرهایی که قریب که از بین رفته بودند بار دیگر احیا گردیدند و امروز همچون یک شهروند تاجیکستان ما باید چیکار کنیم که همین تاریخ و تمدن خود را هنر خود را با آیندگان به میراث گذاشته توانیم. البته ما به همه جوانان به دختران مراجعه کرده میگوییم که ما رو جهانیان با لباس تاجیکی خودمون میشناسند. خواهش میکردم که همه کرتی تاجیکانه پوشن. ما بعضی به کوچه ها یا به بازارها میبینیم دخترکان یاش انجامای بیگانه میپوشن همه جاشون پیچلک کردگی وقتی که خدا ما همه قدر کرته های خوشرو داریم خیلی هم تو وای باشتن تاجیکه کده پوشن وقتی که رویمال میبندن تاجیکانه میبندن چخیل خوشرو میزیبد برای چی و هم جاشون پوشیدگی و کته ها تا زمینه و چیکار کرد که از بین برداشته شود همه چیز؟ همه خودش حرکت کرده نشته کار. لایق بزرگوار یک بیت زیبایی دارد که میگوید اگر حافظ تو میدیدی جمال دختری تاجیک برایش هدیه میکردی تمامی روی دنیا را. بله. انمین باعث افتخار است که عکس تاجیکانه میپوشیم در سراسر جمهوری عزیزمون همه سال گذرانده میشود و من همچون آموزگار چخیل که معلم در اینجا قید نمودن در مؤسسه یک چند چاره‌بینی ها گذرانده می شود برای انمین تشویق و ترغیب لباس ملی و من همچون آموزگار شاگردانم رو در روحی وطن دوستی خویشتن شناسی و ترغیب انمین عنعنه های نیاگان با این چاره‌بینی ها جلب میکنم و تربیه مینمایم. با فرا رسیدن بهار عالم افروز و زیبا گردیدن طبیعت هر یک بانو هر یک زن هر یک دختری تاجیک لباسی چکن اطلس ادرس و بر مینماید که این خیلی هم زیبنده است. البته لباس ملی یک جزئی جدا نشونده تاریخ و تمدن و فرهنگ ملی ما می باشد و معرفی کننده ملت تاجیک در عرصه بین المللی است. امروز طراحان و دوزندگان لباس‌های ملی خودمون را با طرح و اسلوب‌های گوناگون زمانوی دوخته پیشکشی ما گردانیده ایستادند که این باعث افتخار و سربلندی ما است. بهترین میراث اجدادان لباس اطلس است. گوهر و گنجینه شایان لباس ادرس است. با چکن با نقش‌هایش می نمایم افتخار رنگ‌هایش برگرفته از حسن زیبای دیار. خیلی که به ما معلوم است در حدود تاجیکستان عزیز ما زنها، دختران، جوانان نهایت درجه به اطلس و ادرس و چکن ذهن خود را گذاشتند. خیلی که در مؤسسه ما نیز در ماه مرد
نهایت درجه یک آزمونی باشکوهی گذرانیده شد که در آن دختران نهایت با یک شیوه خود با یک حرکت های خودشان خود برای آرا دادن آزمونی خود را آرا دادند و هر یکی آنها از چکن و ادرس و اطلس خودشان را زیبا گرداندند و وقتی که از طرف مأموریت به ما وظیفه دار کرده شد که بگذار آموزگاران نیز اطلس و ادرس به بر گیرند، وقتی که ما همین اطلس و ادرس را پوشیده به مؤسسه وارد شدیم، در همین آغاز سرشوی درس همه خوانندگان خرسند شدند و آموزگاران خود را دیده با یک وجاهیت خرسندی خود را نشان داده و آنها نهایت درجه محقول گردید و همین وقتی که درس می گفتیم آنها خرسندانه همین به ما نگاه کرده می گفتند که معلم نهایت درجه زیبا شدید و در همین مورد ما گفتیم که دیدید خوانندگان عزیز که ما از جهت همین عرف و عادت تاجیکانه لباس ملی ما چقدر درجه زیبا هست که تا حتی امروز درس ما دیگر خیلی گذشت زیبا گذشت با یک همه خیلی چی میگوید وجاهیتی همه خیلی با درس همه خیلی خوش رو گوش کردند که ممکن است که دیگر وقتا این خیلی نبود و در مؤسسه ما نیز در همین نزدیکی های نوروز یک آزمونی گذرانده شد چه خیلی که معلمه گفته گذاشتند آزمونی کنی دخترها که در آنجا نهایت درجه دختران با اطلس و ادرس و چکنی زیبای خود همین آزمون را آرا دادند و مهمانانی که در همان روز در مؤسسه ما اشتراک داشتند از رفتی آزمون نهایت درجه خرسند شدند، اظهار منتداری خودشان را بیان کردند و خرسندانه از آزمون ما رفتند. من میخواستم که بسیارتر لباسی تاجیکانه شود، یوشکا یاد گیرند. مثل آزمون بینیتان چه خیلی همه زیبا خوش رو خرسند، خیلی به خیلی لباس های اطلس هست. یعنی باید که ترغیب کنیم. باید که ترغیب کده چاربینا بسیارتر گذرانده شود. باز گفتنی هستم که برای باز هم ترغیب نمودن لباسی ملی تاجیکانه اطلس و ادرس و چکن ما که تربیتگری نسل نورس هستیم، خصوصا برای گل دخترانی نسل آینده سازی ملت، چنانه که گفتم چاره‌بینی هایی که همه سال ماه مارت برگزار می‌گردد، من در همین جا نشسته به خود خلاصه کردم که نه تنها در ماه مارت بگذار وابسته به جشن های ایدهای سیاسی نیست، اینچنین ما بسیار جشن ها ایدها داریم. من هم خیلی خلاصه کردم که برای باز هم ترغیب کردن لباس ملی چاره‌بینی هایی که کنی دخترها گفتن به بر کردن لباس ملی رو باز تلقیم میکنیم. البته که برای در کوچه ها در گلگشت و خیابان ها برای باز هم ترغیب نمودن لباس ملی، البته که وقتی که من خود را در نظر دارم امروز وقتی که به تلویزیون می آمدم، وقتی که از مؤسسه بیرون برآمدم، البته تو نشستن به نقلیات اون نفرانی که مرا میدیدن یک طبیب ولیده کدیش که معلمه گفتن با تبسم با یک احساسات یک هیجان به من مینگریستند. البته این به هر یک شخص به هر یک زن باز یک افتخاری بلند رو چی میکند گلگون میکند. البته که خود خرسند شدم، من گفتم چی میشد که همه روز من همین خیلی باز ببر کنم، تو که البته دقت همگان رو جلب میکنید، تلقیم میکنید که چطور لباس ملی تاجیکانه زیبا است، رنگ و رنگ است. چنانه که معلمه گفتن البته به عنوان زنهای تاجیکان خودش زیبنده هستند، زیبنده اطلس و ادرس هستند. از این نیاز من از همه بانو زنها، از همه زنانی که امروز در تمام قشر جامعه فعالیت میبرند برای ترغیب و تشویق نمودن لباس ملی بسیارتر خود لباس ملی رو ببر کنیم. سلامت باشید.
بیننده عزیز، این بود برنامه نوبتی نظری با آینه که طریق تلویزیون ولایت سوخت تماشا کردید و موضوع برنامه امروزه ما با عکس تاجیکان میپشیم بخشیده شد. من برای همکاری با کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در ولایت سوخت اظهار سپاس میکنم و برای آن نفرانی که امروز در برنامه شرکت ورزیدند و اطراف موضوع اندیشه های خود را بیان کردند نیز تشکر میگویم. باوری کامل دارم که برنامه ما برای باز هم بلند برداشتن افتخار از لباس ملی کمی باشد مساعدگر است. بیننده عزیز، تا برنامه های آینده صحتمند و سربلند باشید. برنامه های دیگر تلویزیون ولایت سوخت را همراهی نمایید.